تربو اولیوسما خرا کریش بوی نام ناموس کردوی توز و غبار اردکت تو بینی ترلانامه آخ از گلوم از گلو کما فلم ترشي مروع فناري جابي لي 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 ليلوني تماشوان و گفتارین عزیز از آن هاتم بازیده بازد لباکوری کردستانی باجارک گلک گون و قدیمه نزی 10 ساعت جدیار بکر دوره و لتام لپیشیا من آن قصره اسحاق پاشا هیا و لبنیاوی تربا احمد خانی هیا در گلکی بلنده دزوستانی دا گلک ساره لوی داری مخواست از دستبیکا برنامه چکیم و دفره از خو برا باجر عالی بازده بدم. ایجا د کلامین سرحدیه دا براسیجی گواز بوان گهتار دکیم گلک رنگین سرحده و ام بیجن نقشین سرحده چاندا سرحده اسیس کم وان کلاما از چاندا سرحده ناز دکیم مرف د کلامین سرحدیه گوا گهتار دکه گلک پیوین ام بیجن د فرمین کردی ده هاتنه جبیر کرن یک بیک تیم بیرامن وکه خفتانه که نقشگری گل رنگین لبر ما خورات خه اف کلامین سپاهی ایجا کام بنیرن لناوا بازده ده گندن بازده امل راستی چی کلامین چی دنگین خوش بید ام آنا دناف بازی ددنه ناف باجار بازی ده از بو میوانا نوره خا از جرا بجم متا نوره آره بجم متی دارنده اف چند ساله تل ناف بازی ددجی 20 ساله 20 ساله برت الكوبو از بری قانی کیم بو قانی کیم قانی کشی گنده و دره بره باش بو گره دای باز ده آره از دایلا بایز ده ایجا تو چند سالی از 5 سالیم 5 سالی 20 ساله ته ناف باجر در باز بو 3 ساله ته ناف گنده دا مثلا چوکتی دا ما دسترا ما کلام دگوتنی تجی دگو مش دگو ام دچونه داتا گنده ام باغچه دا دلیستن خوشکا خرابی خانیا دا دلیستن هوالا تاب كلام دقوت جنو مير جن مير بهبه قلت هذا إجا روشة جناز خوازم بتبرسم الدعوة هذا جن كلامي خبر راحتي تكارب مقوطة وينجي مثلا تاك توك دقوتني زاغ نكورم ده ليه تدقوت ما دقوت هوالا مش دقوتني هوالا من ياشا ما داش دقوتني يعني خورتاش دقو قيزاش دقو إجا كلامك جوان شاخة گل وانه وانه گل وانه وای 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 کانیا انه لمیدان وای کانی کانه میدان وای کانیا وانه میدان وای
Konya hani meydanı vay topçiler çüneli topkhane vay topçi çüne topkhane vay Topçu çüne tophane vay Topçu çüne tophane vay deve tope bazine vay deve tope bazine vay Deve tope bazine vay Deve tope bazine vay Konya anil meydane vay Konya anil meydane vay Konya vane meydane vay Konya vane meydane vay mella yedkhuna al-Qur'an vay mella yedkhuna al-Qur'an vay ملا ودخنا وقرآن وي ملا ودخنا وقرآن وي سرخاتر إيمان وي سرخاتر إيمان وي سرخاتر إيمان وي سرخاتر إيمان وي ساعتا خوش gelek خوش بو او stranek beriya deynakim hey deynakim te despêkir pişete qotkir tkarî dîsawê bêjî ew jî gelek hoş bû ez vê عردي بريه بجيرم قديلو مالم ديلو عردي بريه بجيرم قديلو حالم ديلو بجيري سار جيرم قطع العيتر على بيت قدر دشت محمد نوشت ديلو مالم ديلو از یا گری کی زنی یک مفکر نفسم بدیم tamam piçek beni xalde başa بجيري سار جيرم قطع العيتر على بيت قدر دشت محمد نوشت ديلو مالم ديلو عردي بريه ابرازم قديلو مالم ديلو عردي بريه ابرازم قديلو مالم ديلو مخالف زنيرم قطع العيتر على بيت قدر دشت محمد نوشت ديلو مالم ديلو عردي بريه سار جيرم ديلو مالم ديلو di çanda kurmanca da kurda da tê bi hev re dilîzin dikevin milê hev di govendê de em bêjin keç xor tev bi hev re dilîzin îca di govenda da jin û mêr bi hev ra jî distiriyan newsa bi hev ra digotin dengbêj dihatin gundê we دهاتن دنگ بیش داتون دی دچونه گنده دنگ بیش دانی مثلا روزا دعوت هیو داد یا ما باری چروک دگوتنی مثلا قال مال باری دهات رو دنشت مال بالا ما کشکا چرنک دگوتنی مال بالا میشه مثلا هر کس داد چون tê dengbêjên mêr gund bi gund digeriyan gundî hemû di civiyan dihatin li wê em bêjin dengbêjê guhtar dikirin dengbêjên jin jî hebû mesela li gunda gunda hev mesela ne dihate gunda dilê min jî ew bipirsiya tek tük dihate gundekî di mesela dawetek heyo şînek heyo yani şîne de mesela Mengi bol hev jin dahat jine gunda dahatin distiran yani jilên dengbêj jî gund bi gund digeriyan diçûn diketin dîwana gundiyan diçûne gunda digerin dîwana rû diniştin şîna da bîra me daweta da ji distiran têne bîra me می جمع خانه دنگ بیش هو herkes yani diçû gundê لا إله لا لا إله لا لا إله لا إله لا إله لا إله لا لا إله لا لا إله لا إله مرغاني وشايراني كفر لورا إلى ملا
la ilemen la ilemen la ilemen Mergahane çayrane kevvere la ilemen la ilemen la ilemen Mergahane çayrahane kevvere laylem lemen laylemen Mergahane çayrahane kevvere laylem lemen laylemen Lemen kevveri serke vere la ilemen la ilemen la ilemen Kevveri serke vere la ilemen la ilemen la ilemen lemen la ilemen Kevveri sere kevvere laylemen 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 lemen laylemen Mergahane kevvere laylemen Laylemen Lemen la ilemen Gevre navda paldaya la ilemen la ilemen la ilemen Başı berda paldaya la ilemen la ilemen Laylemen gevre navda paldaya laylemen Laylemen lemen laylemen Başen navda paldaya laylemen Laylemen lemen La ilemen Kevverek mi var kır la ilemen la ilemen la ilemen Kevverek mi var kır la ilemen la ilemen la ilemen la ilemen Keverek mi var kere laylemen Laylemen lemen laylemen Keverek mi var kere laylemen lemen laylemen Lemen piçkam khur khaş kır la ilemen la ilemen la ilemen Piçkam khur khaş kır la ilemen la ilemen ev سیچ سالên dawî milletên Kurd ji ber zilma dewletê ji ber aboriyan nebaş hatin koç kirin li welatên xwe dev ji gundê xwe warê xwe berdan hatin bajarên mezin bajarên mezin jî çand zêde nayê em bêjin parastin meriv pir zû dişibe hev li bajara Jloma jî ew çanda qedîm a li gunda a devkî li van dere wenda dibe ez dibêm qê her mal herkes dikare bi awayekî dengê pîra xwe dengê diya xwe dengê bavê xwe kalê xwe bi awayekî qeyd bike hezar kilam û stranên me hene ku hê nehatiye bîstin li gunda li bajara em dikarin vana ji aliyê xwe qeyd bikin ji ber ku imkan cana tune ku meriv xwe bigihîne wan yekî yanî bi awayek dî ji meriv bifikire beyna wan cana têrê nake nexweş dikevin an jî xwe baş hîs nakin a herî baş ew e ku zariyê wan yanî temaşevanên ku ana li ber ekranê ne ji kerema xwe li derdora xwe binêrin gelek deng hene ku ez dibêm qê hûn dikarin ji aliyê xwe va ji hêla xwe va qeyd bikin ji bo ku ev dengên qedîm bi awayekî bên qeydkirin û wenda nebin kilam û stranên Kurda bi rastî jî bîra civakê ye divê ev bîr bi awayek bê parastin Masajdayım abi. Önce xeyr hatine gelek spas tu hem cîrana xatiya Fatmayê hem jî hûn hevalê hevala hevine meqreba hevdine jî Merve hevin erê Xatiya Fatma got wele be du zaman nê ez zêde ek nakim yanî got ez ê kilamê rûniştî bêjin min lê ê govendê ê daweta em bi hev re hertim dibêjin ez alimî me got bila hevala min jî bê erê isane isane xwedê ca Fatma niha hev pir kilama dêje hema hinekî ez çekilmiştim dibêjî ez hinekî wele min negotiye normal min normal gotiye Misal xatirê ez ê ji şerma xwe bavêj. Eyvallah mala tava Mala gelek java spas. qurba. Sağ Min jî berê şerm dikir bigota son serê rêber apo ke eva imkan hanê jinara ke ew kir serbest kir em ji bo nûyê korî da me got şerm bes e da me xwe şerm kir bû çem çûne heta ku da virha jin mêr aynen weke hev ra eşîtin. Nediştin jin serek bilind ki, nediştin jin hindir derkevin. Hema digo zara bînin, iş bikin, pêz binêrin, değir binêrin.
وی ایشی بکن یعنی ندیشتن جن سرخ بلند کن هما çok şükür rıgar reber apuda jina serx bilind ki ida da kes mira naşi. İca kijan kilam zeyde hun حز دکن به هفره بیشن هون وی کلام مجمره بیشن وی گله کفامه خانم لورکه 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 دلال لورکه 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 خانم لورکه کره بینه پنر هورکه دلال لورکه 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 خانم لورکه کره بینه پنر هورکه دلال لورکه چومه مالا علی عمر خانم لورکه چومه مالا علی عمر خانم لورکه چومه مالا علی عمر خانم لورکه چومه مالا علی عمر گل ناز لورکه دانه بر من نانه سلی قلیا قمر خانم لورکه دانه بر من نانه سلی قلیا قمر دلال لورکه دانه پیشم نانه سلی قلیا قمر خانم لورکه دانه پیشم نانه سلی قلیا قمر گل ناز لورکه چومه مالا علیمت خانم لورکه چومه مالا علیمت دلال لورکه چومه مالا علیمت خانم لورکه چومه مالا علیمت گل ناز لورکه دانه بر من نانه سلی قلیابت خانم لورکه دانه بر من نانه سلی قلیابت دلال لورکه دانه پیشم نانه سلی قلیابت خانم لورکه دانه پیشم نانه سلی قلیابت خانم لورکه ساعت خوش امنان سیلی زانن لچند جور قلی هیا قلیا قمر قلیا بازی هیا بخوازم مدشه هلاش برا بیشه چند جور قلی هنه قلیا بازی هیا قلیا دواری هیا قلیا مجیشکی هیا قلیا قاضی هیا گش کم خورا چی کت خا قلیا بتی چیه؟ بت هنه بت هنه جوليتين زيد كان او جي اوان بت حيوانا حيوانا وقت نتري قازانه چم کلام هلدانه می زارت یا خدال دانه چند لاویته هنه؟ 4 لاوی مون 4 لاوی یک ماه اوجی زندان آدانه یه سال 14 ساله آنگاهی را کن جزایی ارسمی گدیم گا بجنا آلواد درانه خلق سام چیلی باشه ماجنه الو خبردانه قديم قو احمدات يا الوام برابينا دبرستي كوبك الوا سيداتنا مع الخرابات برا كوبك سيدا بجاوي قولي غنيا الوا اخلا بخاقنا تباشي وري مخرا حلال يا اخذ الوا برابينا قديم قادا مالا دلال دليم آخر وزرابنا قديم قا سريك ميرا الوايك حاكمة إيصال برا دسي لكي مدانا دسي رؤمي آخر رمز عالمي ساعت خوش ساعت خوش جيروكا ويا چيه؟ قيزك هاوية زغرن بيه يعني هانية سرقو قوتيه يعني بيج نامن يعني إصارن بيه دحو فستان خو كريه قوتيه أبا أحمد الزهر جمع حاس كتب هره ميري من بهره بابجا آوه قولي غنيا يعني دلي جوي ميري داتنه ويسدن ميري سيدا ويه سيدا يه جامعي ويه قوتيه تبهره سيدا بابجا قولا برا بخنقه تباشي واري مخورا برا بينه حلال يا خودي دیگه او یعنی مالا دیانا مالا بابته دیانا کاغرانه سریک یعنی میر یا یک بری روسپی گندالی رونشتینه یعنی او دیگه جبونا یا وقتی دانه دست رومی اسکری تا رومی را کر جبونای کاری دیگه یعنی روم ظالمو تا اسکری رومی را کر اجی دامه اوی سيدا يعني جابي بردامن مش جيبون أي كوري أزهر أجيل بندوتن زواج بدل
بدل چه زار نخوشه زوره نفس زار زوره یعنی چه دل اون کات که سوز قرار دانه یعنی فیزیک ترسانه و دل خو بالی نکریه وقتی که کلام دا ایجا وقتی که گاده جا اسکریه تی بنده کی او دیشه یکفتیش او کلامی اولی که کلاما عبدال زینکی شاکر روژی دگو خودی خراب که دلی بیدل مرازی بیدل مرازی بیدل بله بیدل بیم زار زوره اما نگاه سانینه هر کس دل خو میرد که اوی چاقی کس به دل خو میر ند که ند زوجی یعنی افتش دکت کلامش یعنی چاقی قلنجی گرانه مثلا 150 کاور دستاندن زیر دستاندن قاپوت دستاندن قاپوت یا و قاپوتای سر دبرین قاپوت چیه؟ یعنی پالتو خود که اویش سر دبرین 7 قلند 8 خلاطی لسر دبرین اویش گرانه نکاره بدا فقیرو یه زنگین ذاته دادا یه فقیر نکارونه هنک جبر خونی و دادانجی هنک جبر مثلا جمال باتا قیزه که باتا کشتنی یا گده باتا برخونی داشت مال باتا گده باتا کشتنی طرف قیزه که او قیز کل برخونی باتا برخونی تو شکی نرندو نباش همش تشتك ظلم وظلمك نگو نه بيرك نگو تشتی نه اجي ظلمو مالا و آوا دنگی وی خوش و بمدا گتار کردن ولا دنگم خوير ولا خشو يعني خوش کلامی من وزا خوش خوش کلامی تا خوش کلامی وزا خوش دنگی وزا خوش خذ دنگم قب وخذ از نخوش معكم ناز نخوش بربازی به سولس ایجا ایدی هم خاطری خود هیدی دی جواب خواست سر جواب چلیک سپاس مالا و آوا سر جواب هاتنه بري قلن هبو جن بيدلي خود زوجين جيانا جني براستي جي از بهم قيت تو سردمي وصاب راحتي درباز نبو انا جي وصايا آراس لي جبر في شري جران آل كردستاني جن هيدي جيانا جواكي دا ايدي نوك برينا ایدی افشاری هانی براستی جی گلک تاثیر لجنه جی کریه گلک مالباتین کو از دیگرم از وان دناسم زاروکی خواه وی شری ده وندا کرنه آنا لبازی ده جبره دیومی کتیه و برف هیدی لعرده دحله عرد گرند به هیوی دارم کو ایش و کدرین دایکا جی این وقت برفه و روژک بحله و آشتی و ورسر روی و آخا قدیم ریوتی سرحده عرنگاری سرحده براستی چی وقت خونکه جانا دنام مجده جانا دنام برفده جانا جی وقت کوهند بینن دنام تاویده من ریوتی خود اومد بشه جانا سری خوداتینم سربالگی و او کلامین کو ما گفتار کرن سترانین خوش تم دگوه من دنه تم تیم بیرامن بیوین خوش اجیش خورا برکی داش برتکم هیویدارم اف کلام و سترانین کو وجی بیهیسن درد دل وجی بین زمان ایشب گاوا و سری خودانی سربالگی واخوه بلکی درد دل وجی بریا وان کلامان به زمان و چند کلام خوش بکن خوناوه هیا برنامه کی دی به من خیر و خوشیه ده به کلام و سترانین کردیره خاطره از گلو کبا فلمه ترشی مرو فناری جاوی لی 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 لی